مدینہ منورہ تہا۔ یک محلہ تہا یک بلکی مسکینیں، بالغیں، ضعیفیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہمائی گسار نشانی کتت۔ ہر وقت سحور ٹیما کہ تہجد وانت، مالا کات، مخلوق واب ترنگ، کس دنا نہ آتت۔ حضرت عمر ہمے بلک گسار رب صفائے کو، دلو اناب گوشت۔ ہائے نبی پر تی صحبت تا انسانانا فرشتہ کتا۔ حضرت عمر وڑے ہستی۔ تہجد وانی پدا کہتا ما بلک گسا روپی۔ دلوانی آپ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آشکے دگہ ہمسائیگی۔ لاتیں بزنتے۔ شیری انت۔ شپا کیت ہمائی پسان دوشی، شیران زاگان دنت کلی ترو۔ یہ ہمسائیگ خدمت ہو مسکینان۔ اما شما ہمسائیگ را انچ بیزار کرتا کہ ہمسائیگ شمسائیگ کرا پجیہگا تیار۔ منی واجہ نبی ء گوشتہ، ہر کسے کہ ہمسائگ شاہی ناراض انت، شہ ہر کسے کہ ہمسائگ دردی بو، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ سہ وار واجہ نبی قسم زوری، مسلمانے نہ انت، مسلمانے نہ انت، قسم خدای مسلمانے نہ انت۔ اصحابہ سوچ کو، یا رسول اللہ، خیر ہے؟ گوشے، گوشتے، من لا یامر جارہ بوائقہ، ہما مردم کہ شاہی دستا و زبانا ہمسائگ تکلیف نہ، مسلمانے نہ انت۔ چے است مئے شمئے دو مسلمانان؟ ہمسائگ پدے گپے، براس براسا زہر۔ یک پس و یک ماسے براس۔ مرک و زندہ۔ ہمسائگ مسکین پدے گپے۔ براس براسا مرک و زندہ۔ نی واجہ نبی گو قیامت روچا ہمیں رشتہ نہیں سیالی۔ یہ رشتہ و سیالی انسان شکلا کہت۔ ہر شے دا کوشتی، اللہ را گوشی، اے منی رب، تئی نام رحمان انت، منی نام رحم انت۔ منا تو شوتی ناما جوڑ کرتا، منا گوشا عربی تا رحم، بلوچی گوشنت رشتہ۔ سیالی، منا نام تو داتا، شوتی ناما منا جوڑ کرتا۔ نو اے دنیا تھا ہر کجام مردما کہ منا شو برتت۔ مرک و زند، مرک و زند، مرک و زند۔ ہمیشانی خلافا گناہی گون نشت۔ گون کہ؟ گون رشتہ۔ ہچ مردمے اوشتاتا۔ نو اللہ پاک ار گوشی، یا رب پاک، من تئی عدالت تا مروچی رپورٹ دی، ایشی مرک و زند کرتت، براس و براس۔ ایش و ایش زہرتا، ایش و ایش زہرتا، ایش و ایش مرک و زندتا، ایش و ایش ہوتے کہ دیما ڈک باسے سلام شندا، ایشی آئی کرا نہ شد، آ ایشی کرا نہ، اے مچان منا برتت، ایشان منا ختم کرتت، من ایشان ادا ذلیلتن، مروچی شیشان منی بدلا بگر۔ اے مسلمانان، اے وتی زہری بیماری در کنت۔ ہر چیز میں اللہ رحمت شبر دارے، چیز زہرے نہ نرس۔ حتیٰ کہ مردہ شامانی شپا 15 شعبانے اللہ پاک رحمت چو ہورے قائم زمین سرا۔ اللہ اشی آدگرا مدے، ہمیں زہرے نہ دے۔ پہ خدائی نام یہ زہری عادت ختم کن۔ معمولی معمولی گپے سرا بیا و زہر بے۔ زہری یہ رنگ ہم نہ چرت مرگا۔ مسلمانی چے من تک گو ما گوش ما۔